السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي الكرام، أسعد الله أوقاتكم بكل خير وعافية. أهلا وسهلا بكم معنا في هذا المقطع الجديد. اليوم جبنا لكم هذه ال 4x4، هذه 2010 dCi، موجودة في عين وسارة بولاية الجلفة. صاحب السيارة قال باللي ما ساموناش في السيارة، والبيع ب95 ونرنجوكم. اللي حوس يشري ولا عنده مقصود ولا مهتم بالامر ولا مهتم بالسيارة 4x4 هذه، 95 ونساعدوه. l'année نتاعها 2010 وموجودة في عين وسارة بولاية الجلفه. للاستفسار أكثر عن السيارة يمكنكم التواصل مع صاحبها على الرقم 0782 33 96 89. هذه السيارة كما راكم تشوف فيها، هذا المكان هذا كلش d'origine، من الأصل من المصدر. هنايا تقدر تزيد تركب كوسانات من اللور كما راك تشوف عزيزي المشاهد. بإمكانك باش تركب هنايا كوسانات جدد من اللور. السيارة ما شاء الله ماشية، براد يمشي، الزقايق يمشوا، كلش ما شاء الله. شوف الصالون نتاعها ما شاء الله، فيها sixième vitesse. السيارة كما راكم تشوف فيها ما شاء الله ما شاء الله. صاحبها اللي حوس يتصل به، يتصل بالرقم الظاهر معها. هذا هو الكتالوج نتاعها، حتى الكتالوج تاعها موجود. نيسان 4x4 مازوت dCi، طبعا موتور تاعها ما شاء الله ما شاء الله. المشية في الطريق تنزه، الركبة فخامة ما شاء الله. 4x4 sixième vitesse سرعة. نترككم مع هذا الصور للسيارة. لمزيد من المعلومات أو الاستفسار أكثر عن السيارة يمكنكم التواصل مع صاحبها عبر الرقم 0782 33 96 89. عزيزي المشاهد، ما تنساش دير لنا الاعجاب بالمقطع هذا لنستمر بالنشر ان شاء الله دعما لنا. لا تنسوا الاشتراك في القناة والتفاعل مع الفيديو بالاعجاب تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. قلنا l'année تاع السيارة 2010، ما ننساوش، نيسان 4x4 مازوت dCi. البراد يمشي، الزقايق يمشوا، كل شيء ما شاء الله. دمتم في رعاية الله وحفظه أعزائي الكرام.